سرکار کہ دیستگا، کیمرہ پشتا کہ یک مردے نشتا، آ مرد ہمیشہ زرکان داد ہے۔ زرکان داد چدو گیش اگا مطلب جست بکنا زرکان داد کئیں۔ او چون اگا کتکاں، چوش کہ باز برا اے مردماں اے شگان جنگ بی کہ ما نیشنل ٹی وی ءِ نمائندہ ایں۔ تو ادا چیا گونے گوں؟ گڑا اے چیز ءَ چی ہما کہ لس مہلوک ایں، آ تی اللہ ڈیموٹیویٹ بی بی، آ یل بداں اے کارا، اگاں نہ آیاں بھی جواب نہ۔ پریس کلب انت کو 50% مردم سرکاری ملازم آں، گوسٹ ملازم۔ مطلب یک مردے استادے یا کجام بھی محکمہ یا کار ہیں، اودا وتی کارا نہ کنگا ہیں، آ اتکا کہ ما وتی قوم ءُ راج ءِ توار باں۔ آ وتی ہمے تنخواہ کہ گرگا ہیں، اے تنخواہ ای ہلار نہ ہیں، اودا ذمہ دار نہ ہیں، جواب دہ نہ ہیں۔ ادارہ چھوٹ داتا کہ تو برو بھی، تو پریس کلب آئے، کم از کم ما محفوظ ہیں کہ مئے ادارہ دگہ اسکینڈلے و غلطیں گپے نہ تے۔ دگہ مطلب اے 50% اے وڑے نا، دگہ ما چارتا 25 یا 30% ہمے وڑے مردم آ کہ آ دگہ جاگہ ناجائزیں طریقے وتی ہما روزگار ءُ معاش کنگا انت۔ دگہ لہتے مردم انچیں نا کہ آ ہچ نہ آ۔ مطلب آہانی زندگی گوزاں، نہ تو آرٹیکلے گندے، نہ نیوزے گندے، چیزے اے بھی ممبر ہیں گو۔ نی بچی سئے و چار اے بیچارہ کتا مجبور ہما کہ گرانٹ کہتے سرکاری۔ اے سئے و چار اصلی جرنلسٹ آں کارا ہوں گراؤنڈ توکا۔ مطلب چتو کارا ہیں بلے کارا ہیں۔ اے خاموش ہیں، اے واسطے سرکل توکا کہ ما بھی چونکہ اقلیت توکا ہیں، کم مردم ہیں، ما اگا گپ بکنے، میں ہمیں پنڈے کہتے ہیں، سولر کایاں، چیز کایاں۔ حساب چلگ ہیں۔ نہ سپورٹے استیں، نہ کہ دگہ یک انچیں چیزے بہ بی کہ تئی مطلب روزمرہ زندگی انچیں وڑی شریں وڑی اے ملک ٹوئیں ٹوئیں مزنیں مزنیں احوالکار گون تنگو اودانگا ما فرسٹ پوزیشن گئے زر رس۔ ہمیں وڑا دگہ لاتے ادارہ۔ اشی چی علاوہ دگہ یک طریقہ بھی انی لیٹسٹ ما اے کمو ٹرائی بھی کتگا کہ کمیونٹی گرانٹ سسٹم ہے کہ تو ہما مردمانی واسطہ کار ہے، مطلب گوادر توارے اگا پیج مرچی 1 لکھ کا برز فالوور آ، اے مارا تو ذہن کنگی کہ 1 لکھ کے مردم میں نے لاتے راہ رواجی ہاں، بلے شنت کو بیت کن 50,000، 20,000، 30,000، میں لویل آڈینس آ۔ نی گڑا میں ذہن ہمیں ات کہ مہدی حسن ہمیں وڑ کنگے، New York Times, دی گارڈین ہمیں وڑ کنگے، وتی مردم چے سپورٹ زیر گیا، آئینی کاروبار، کتاب، چیزیں آئی را پروموٹ کنگے، آئی چی آئینی ارننگ بیگے، آئینی کار دیما روگے۔ بلے میں جار جات پیری، ترا باور کن، مطلب، ما پمشکے پوسٹ ڈیلیٹ کتا، نی گوادر توارے پیجا بھی نہ انتے، منی جندے آئیڈیا بھی نہ انتے۔ یونیورسٹیانی تہ ہما نودربراں بزگاں حال احوال کتا، سر ما لوٹیں، منی اکاؤنٹ انی انچو زر آ۔ مطلب، زر چنچو، یکی 2000 آ، یکی 1500 آ۔ ما انچو را دیاں، ما اے پوسٹ جند ڈیلیٹ کت۔ تئی معاشرہ ہما طبقہ کہ وت دلمانگے کہ کدی اے لوگ چنچو زر کہتے ہیں۔ چونا گیشتر داری کم چہ کم دو مردم شیو بہ بنتیں۔ نی بلے من تو کہ احوال کتا، گڑا ما ہمے سرپد بیتگاں کہ بھئی ما یکیں ٹیم روگیں دیما۔ ما بے وتارا، مطلب ما اگر چونائیں بھی جاگی کہ ما گون کپنگو، گڑا ما اودا وتی ہمینچو کوشش کناں کہ 100% بدیاں، آ تاک نہ ای مسوچی کہ بھئی ای وتی مجبوری ہے۔ تئی راستی بھی دیما کہتے شترے دومی اشے۔ ما مطلب نیویارک ٹائمز آ یا ایوڑے بازیں چی ہستاں آؤٹ لیٹ کہ تانا یک شہری نام ہے۔ بلے آ ریپریزنٹ کناں سرجمیں جہان ءَ۔ او گوادر اگا بلوچ ءَ و بلوچستان ءَ و بلوچی ءَ ریپریزنٹ کنگ ءَ شتریں گپ نیست۔ پمشکہ پرچہ ما بلوچ ءَ گوادر ءَ الگ کنگ ءَ، بلوچی ءَ گوادر ءَ الگ کنگ ءَ کہ بلوچ ءِ توار پرچہ ہے نا؟ گوادر ءِ توار و بلوچ ءِ توار ہے۔ ادا بنگالی تو میں مردم ہے و شرم کار ہے۔ اگا تو تنقید پدا یہ سیٹ پہ گو راضی ہے نا، مسئلہ ہمیں بیت۔ حق دو تحریک مستریں مسئلہ یہ بیت۔ مطلب، حمل کلمتی ہے و تئی گوما ذاتی دشمنی ہے و نیست نا۔ حمل کلمتی ایز اے سیاسی یا نمائندہ شر نیا مردم ریجیکٹ کو۔ بلے بیا کہ حمل کلمتی ٹیم تئی سجیں ادارہ ہمشتا۔ تئی سیاسی، سماجی، ادبی، لبزانکی، بریں کجام کجام ادارہ ہمشتا۔ ادارہ منگا ما کلی حمل کلمتی چینج بیتا نا، ای جاگہ۔ او تو ہم ادارہ نشتیں دیوانے کو۔ ایشی چی رند سک باز مردم من حال احوال کتا، وہ گیشتر زانے پہ تو کجا گا من وشی بیتا۔ ڈی جی خان ہے، تونسہ ہے، برے مطلب سندھ و پنجاب ءِ بہر ءَ کپتگیں ہما بلوچستان ءِ مردماں، بلوچاں کہ آ مئے دلاں پورا سستگاں، بلوچی وانگ ءَ گوں، بلوچی ءَ گوں۔ ہما حال احوال کنگ ءَ کتاب مارا کجا رسے؟ اچھا۔ ادا چہ ما اے چارت گڑا مئے ہما کہ گیسٹ ہیں، مہمان آئے گئے، آ ہوں بیچارگ ایکسپیکٹ کانا کہ شتریں سیٹ اپے بہ بی، شریں جاگے رواں، دو سے کیمرہ ہیں، شوقیں ایڈیٹنگ بھی بیتیں، لائٹنگ بھی، منا، منی ہمیں گپ یاد ہے، ما گوستگیں رندا شتگ اتیں دشتا۔ بل ءَ۔ لاتے مطلب بل چوش کہ مزن ایں۔ نی لاتے ہمے اشکتا کہ بھئی زرخان ایں، شاہ ایں، ای دشتا اتکگاں، ای ہمودا چی بیچارگ اتکگاں، پدا میں چارگا، مطلب میں چارگا کہ ما، من ایک کشی، اودا تی آواز مزن ایں، تی جند کسان ایں، ای چو تو مو نزاناں، منی جند برال ہمیشی ما گپ جناں۔ او باقی سک باز گوشداروک، دگہ یک گوشداروکے چو چٹی ایریا، منیر احمد نام ہے۔ آئی ءِ نمدی سک باز، مطلب، انگا روچ مرچی من کرا ہما نمدی کہ ہرچی منی واسطہ راہ داتگی ریڈیو کے وانگی بیتے، انگا تک من کرا ہستاں۔